أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واضمم بناء غيرا إن عدمت ما له أضيف ناويا ما عدم. قبل كغير بعد حسب أول ودون والجهات أيضا وعد. وأعرب نصبا إذا ما نكر قبلا وما من بعده قد ذكر. زەم قىلغىن سەن مەبنى قىلغان ھالەتتە غەيرىنى. ئەگەر يوقاتساڭ سەن، ئانداق بىر نېمىسىنى يوقاتساڭكى، شۇ نەرسىگە ئىزاپ قىلىندى ئۇ غەيرىنى. نىيەت قىلغان ھالەتتە ئانداق بىر نېمىسىكى يوقىتىلدى. يوقىتىلغان نەرسىنىڭكى ئۆزىنى نىيەت قىلغان ھالەتتە، ئەگەر ئۇنىڭكى ئىزاپ قىلغان نەرسىنى يوق قىلساڭ، يەنى ئىزاپ قىلغان نەرسىنى مۇزاپ ئىلەي. شۇ مۇزاپ ئىلەي يوق بولغان بولسا، يوقۇپ ئۇنى چۈشۈرۈۋاتقان بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى غەيرى دېگەن ئاشۇ لەپزىگە زەممە قىلىپ مەبنى قىلسەن، نېمە قىلسەن، ئۇنى مەبنىچۇ قىلسەن، لا غەيرۇ. مەسىلەن، مۇشتاق نېمە قىلسەن دەيسەن، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئىزاپەتنىڭ ئۈستىدە كېتىپ بارتۇق. ئەمدى ئىزاپەت ئۆزى يۇقىرىدا ئاشتاق بولدى. ئەمدى بەزى بىر زەرپ ئىسىملار بار. ئۇ زەرپ ئىسىملارنىڭ ئۆزى مەن يۇقىرىدا ئەنە مەڭگۈ ئىزاپ قىلىنىشى كېرەك، بەزىسى ۋاجىپ، بەزىسى دۇرۇس، ئۇ ئىزاپنى يوق قىلىۋاتسامۇ بولىدۇ دېدۇق. ئەمدى شۇ ئىزاپ قىلىنىشقا لايىق بولغان ئىسىمنىڭ قاتارىدىن غەيرى دەپ بىر ئىسىم بار. غەيرى. ئۇ داۋاملىق، يەنى مۇزاپ بولۇپ كېلىدۇ. ئۇ ۋاجىپ ئەمەس. بەزىدە مۇزاپ بولۇپسىزمۇ كېلىدۇ. مانا ھازىرقىدەك. ئەمدى شۇ غەيرى دېگەن ئىسىمنىڭكى ئۆزى مۇزاپ، يەنى ئۇنىڭكى مۇزاپۇن ئىلەيھى بولغان نەرسىنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈرۈۋاتساق، ئۇنى چۈشۈرۈۋاتساق، لا غەيرۇكە دەيدىغان يەرنىڭكى ئۆزىدە، لا غەيرۇ، غەيرۇ دەپ مۇنداق ئوقۇغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە غەيرۇنىڭكى ئۆزىنى زەممىنىڭ ئۈستىگە مەبنى دەپ ئوقۇيمىز. مەبنى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە غەيرۇنىڭكى تەھتىدىكى مۇزاپۇن ئىلەيھى چۈشۈپ كەتكەن نەرسىنىڭكى ئۆزى كۆڭلىمىزدە ئاشادىچۇ بار دەيمىز. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن غەيرۇدەك مۇشۇنداق ئىسىم، غەيرۇنىڭكى ئۆزىنى مەبنى قىلىپ، يەنى پەشنىڭ ئۈستىگە مەبنى قىلىپ نېمە قىلىمىز، ئۇنى ئوقۇيمىز دەيدۇ ئەمدى. قەبل غەيرىگە ئوخشاشتۇر. يەنى قەبل دېگەن ئاشۇ زەرپ بولغان ئىسىمنىڭكى ئۆزىنىمۇ سەن نېمە قىلىسەن، ئۇنى غەيرىگە ئوخشاش، ئۇنىڭكى مۇزاپۇن ئىلەيھىسىنى ئۇنى چۈشۈرۈۋېتىپ، چۈشۈپ كەتكەن مۇزاپۇن ئىلەيھىنىڭ ئۆزى ئايەردە بار دەپ، كۆڭلۈڭنىڭكى ئۆزىدە، نىيىتىڭدە بار دەپ ئاشتاق قىلساڭ، قەبلنىڭ ئۆزىمۇ مەبنىنىڭكى، يەنى زىر، زىبەر، پەشنىڭ ئۈستىگە مەبنى قىلىپچۇ ئوقۇيسەن دەپ مۇشتاقچۇ نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. مۇشتاق نېمە قىلىدۇ؟ مانا كېلىدۇ. مانا لىللاھىل ئەمرۇ مىن قەبلۇ ۋە مىن بەئدۇ دېگەن ئايەتچۇ بار. مانا ئاللا ئۈچۈندۇر ئىش. بۇندىن كېيىن، يەنى مۇنىڭكى ئالدىدا ۋە كېيىن دېگەن، مۇشۇ مەۋجۇدات مەۋجۇت بولۇشنىڭكى ئالدىدىمۇ پۈتۈن ئىشنىڭكى نېمىسى ئاللانىڭكى مۇلكىيىتى. يەنى بۇنىڭدىن كېيىن پۈتۈن مەۋجۇدات ھەممە يوقىغاندىن كېيىن يەنە پۈتۈن نەرسىنىڭكى ئىشى يەنە ئاللانىڭكى نېمىدە ئۇ ئىگىدارچىلىقىدا دېگەنچۇ گەپ بولىدۇ يەنى. شۇنىڭدەك غەيرى ئوخشاشتۇر يەنە نېمە؟ بەئدۇ. ئەسلى ۋە بەئدۇ ۋە ھەسبۇ ۋە ئەۋۋەلۇ دېگەن گەپ. بۇ يەردە نېمىنىڭكى، ئەتىپنىڭكى، ۋالىرنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ مەھزۇپ. ۋە بەئدۇمۇ غەيرىگە ئوخشاشتۇر. مانا غەيرىگە قانداق ئېراب بەرگەن بولساق، مانا بەئدۇغىمۇ شۇنداق ئېرابچۇ بېرىمىز. شۇنىڭدەك ھەسبۇ. مانا ھەسبۇ. بۇنىڭغىمۇ غەيرىگە ئوخشاش نېمە بېرىمىز ئۇنىڭدا؟ ئۇنىڭغىچۇ ئېرابچۇ بېرىمىز. مانا پەھەسبۇ. پەھەسبۇ دەيدۇ. پەھەسبۇ دېگەن گەپ ئۇنىڭكى مۇزاپۇن ئىلەيھى بولغان بىر نەرسە چۈشۈپ، ئۇ چۈشكەن نەرسە ئۇنى، نىيىتىمىز بار دەپ، ئاندىن كېيىن ھەسبۇنىڭكى بېشىغا، دىكى، يەنى ئاخىرقى ھەرپنىڭكى بېشىغا پەشنى ئەكىلىش ئارقىلىق مەبنىچۇ قىلىمىز. پەھەسبۇ. بولمىسا، ئۇ ئىزاپەت بولمىسا، ئۇ چاغىمىزدا ھەسبۇكەللا دەپ، يەنى ھەسبۇكە دەپ مۇنداق يۇقىرىقى ئاشۇ ئامىلنىڭكى ئىقتىزاسى بويىچە نېمە بولسا شۇنداقچۇ قىلغان گەپ. يەنە بىر ساندىكى ئەۋۋەلۇ. ئەۋۋەلمۇ مانا غەيرىگە ئوخشاش ئېرابچۇ بېرىمىز. ئۇما مانا ئۇنىڭكى مۇزاپ ئىلەيھىنى چۈشۈرۈۋاتىمىز. چۈشۈرۈپ، چۈشۈرگەن ۋاقتى ئۆزىدە ئۇ بار دەپ، كۆڭلىمىز بار دەپ تۇرىمىز. ئاندىن كېيىن بۇنىڭغا زەممىنىڭ ئۈستىگە ئېراب بېرىپ، بۇ زەممىنىڭ ئۈستىگە بەرگەن ئېرابنىڭ ئۆزى زەممىنىڭ ئۈستىگە مەبنىي بولىدۇ. مەبنىيچۇ بولىدۇ. شۇنداق دۇنۇ، دۇنەكە دەپ ئاشتاقچۇ كېلىدۇ. كەلگەن ۋاقتىدا دۇننىڭكى ئۆزىنىمۇ، مانا ئۇنىڭكى مۇزاپ ئىلەيھ بولغان ئاشۇ نەرسىنى چۈشۈرۈۋاتساق، ئۇنىڭكى بېشىدىكى ئاخىرقى ھەرپنىڭكى نېمىسى پەشنىڭ ئۈستىگە مەبنىي قىلىنىدۇ. دۇنەچۇ بولىدۇ. شۇنىڭدەك جىھاتلارمۇ ھەم تەرەپلەرمۇ. مانا جىھاتلارنىڭكى ئۆزى نېمە بار؟ مۇ يەردە تەرەپلەر بار. مانا ئادەمدە، ئادەمگە نىسبەتەن ئالتە تەرەپ بولىدۇ. ئالتە تەرەپ قاۋۇ، ئۈستۈن تەرەپ، تەھتى، مانا ئوڭ، سول، ئالدى، كەينى. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئالتە تەرەپنىڭكى ئۆزىنىمۇ، بۇ ئەسلى زەرپ. زەرپ بولغاندىكى بۇ ئامىلنىڭكى مۇقتىزاسى ئىسىم مۇئرەب. بۇ نېمە بولىدۇ؟ ئېراب بېرىلىدۇ. لېكىن مانا مۇشۇلارنىڭكى ئۆزىنىمۇ مۇزاپ ئىلەينى چۈشۈرۈۋاتساق، چۈشۈپ كەتكەن مۇزاپىن ئىلەينى ئۆزى ئايەت كۆڭلىمىز بار دېسەك، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەرپلەرنىڭكى، بۇ ئىسىملارنىڭكى ئاخىرقى ھەرپنىڭ بېشىغىنىڭكى ئۆزىنى پەش بىلەن ئوقۇيمىزكى، پەشنىڭ ئۈستىگە نېمە؟ مەبنى دەيمىز. ۋە شۇنىڭدەك يەنە ئەلۇ. ئەلۇ دەيدىغان بىر كەلىمە بار. بۇ ئەلۇ دەيدىغان كەلىمىنىڭكى ئۆزى، يەنى ئۈستىدە دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ بۇنىڭكى مۇزاپ ئىلەينى چۈشۈرۈۋاتساق، بۇ مۇزاپ ئىلەي چۈشۈپ كېتىدۇ. بۇمۇ مانا زەممىنىڭ ئۈستىگە نېمە بولىدۇ؟ مۇزاپ ئىلەي بار دەپ، زەممىنىڭ ئۈستىگە، يەنى ئەلۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. بۇ نېمە قىلدى ھازىر؟ بۇ تۈگىدى. ئەمدى وأعربوا نصبا إذا ما نكر قبلا وما من بعده قد ذكر. ۋە ئېراب بەردىلەر بۇ ئەرەبلەر نەھۋىي ئالىملىرى نەسب بولغان ھالەتتە قاچانكى نەكىر قىلىنسا قەبلىنى. قەبلىنىڭ ئۆزىنى نېمە قىپتۇق؟ نەكىر قىپتۇق. ئەمدى يۇقىرىقىدىكىدە غەير، بەئد، ھەسب دېگەن ۋاقتىمىزدا مۇزاپۇن ئىلەيھى ئىزاپ قىلغاندىكىن مەرۇپ بولغان بولدى. چۈنكى بۇ ئىزاپ نېمە ئۇ؟ مەنىۋى، لەپزىيچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ غەيرۇ، ھەسبۇ دېگەن مەرۇپ بولغان بولدى. ئەمما بۇنىڭدا ئەمدى ئۇ مەرۇپ بولۇپ، ئۇنىڭكى تەھتىدىكى شۇ چۈشۈپ كەتكەن مۇزاپتا شۇ نىيىتىمىز بار دېدۇق. شۇ مەرۇپ بولدى ئەمدى. ئەمدى بۇ يەردە شۇ ئىسىملارنىڭ ئۆزى، مەسىلەن، قەبل. قەبلىنىڭكى ئۆزىنى بىز نەكىرە قىپتىمىز. يەنى، نېمىدە؟ ئالدىدا دەپ، كەينىدە، يا ئۇنىڭ ئارقىدا، بۇنىڭ كەينىدە دېمەپتۇق. مۇزاپ ئىلەيھى دېيىش ئارقىلىق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئىزاپەتى كېسىۋېتىپلا، ئۇنى نەكىرە قىپلا، قەبلەن، بەئدەن دەپ مۇشۇنداق دېگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا مانا نەسب بولغان ھالەتتە ئېراب بېرىمىزكى، نېمە دەپ؟ مەسىلەن، ئەۋۋەلەن، قەبلەن، بەئدەن، تەھتەن، نېمە، ئەمامەن، خەلپەن دەپ مۇشۇنداق نېمە بېرىمىز؟ ئېرابچۇ بېرىمىز. بۇنىچۇ ئوقۇپ قويۇڭ. ۋە ئانداق بىر نېمەسىكى، قەبلەندىن كېيىن، مانا، جەزمەن نېمە قىلىندى؟ زىكىر قىلىندى. قەبلەدىن كېيىن نېمە زىكىر قىلىندى؟ بەئد، ھەسب، ئەۋۋەل، دۇنە ۋە ئەلۇ دېگەن مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى، بۇنىمۇ نەكىرە قىلغان ھالەتتە ئىكەن، بۇنىڭ مۇزاپۇن ئىلەيھى يوق. بۇنى نىيەت قىلمايمىز دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئوقۇلىدۇ؟ ئۇنى زىبەرچۇ ئوقۇيمىز دەيدۇ. بۇ زىبەرلىككە نېمە بەردى؟ ئۇنىڭغا ئېرابچۇ بەردى دەيدۇ بۇ ئادەم ئەمدى. وما يلي المضاف يأتي خلفا عنه في الإعراب إذا ما حذف. ۋە ئانداق بىر نېمەسىكى، يەنى ئارقىدا كېلىدۇ، ياندىشىدۇ، كېيىن كېلىدۇ، ئۇ نەرسە مۇزاپتىن. يەنى مۇزاپتىن كېيىن كېلىدىغان نەرسە نېمە؟ مۇزاپۇن ئىلەيھ. مانا مۇزاپۇن ئىلەيھ كېلىدۇ، بۇ مۇزاپۇن ئىلەيھ خەلەپ بولغان ھالەتتە مۇزاپتىن ئېرابتا. مانا مۇزاپۇن ئىلەيھ، مۇزاپتىن خەلەپ بولۇپ، مۇزاپ چۈشۈپ كېتىپ، مۇزاپقا بېرىدىغان ئېرابنىڭ ئۆزىنى مۇزاپۇن ئىلەيھكە بېرىپ، مۇشتاق كېلىدىغان نېمە بار؟ مانا، ئىش بار، قاچانكى چۈشۈرۈۋېتىلسا، نېمىنى؟ شۇ مۇزاپنى. شۇ مۇزاپنى ئۆزى چۈشۈرۈۋاتسا، ئۇ چاغدا مۇزاپۇن ئىلەيھ مۇزاپنىڭ ئورنىدا تۇرىدۇ. مۇزاپنىڭ ئورنىدا تۇرغاندىكىن مۇزاپقا قانداق ئېراب بەردۇق؟ ئاندىن كېيىن يۇقىرىدا دېگەن گەپكە ئاساسەن، مانا مۇزاپنى داۋاملىق زىر ئوقۇلىتى. مۇزاپچۇ، ئاشۇ ئامىلنىڭكى مۇقتىزاسى بويىچە بىردەم زىر، بىردەم زىبەر، بىردەم پەش ئوقۇلىتى. ئەمدى مانا بىز ئۇ چاغىمىزدا مۇزاپنى چۈشۈرۈۋېتىپ، مۇزاپۇن ئىلەيھىنى ئەكەلسەك، مۇزاپقا بېرىدىغان ئېرابى قانداق بولغان، ۋاي، بۇرۇن بۇ دېگەن مۇزاپۇن ئىلەيھتى، زىردا تۇرىدۇ دېمەيمىز. يۇقىرىقى ئەمدى، مۇزاپۇن ئىلەيھنىڭكى، مەن مۇزاپنىڭ ئورنىدا تۇرغاندىن كېيىن، مۇزاپ قانداق ئېراب بەرگەن بولسا، بىدەم زىر، بىدەم زىۋەر، بىدەم پەش، مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا بۇ ئىش قۇرئانى كەرىمدە بار ئەمدى. مانا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، «ۋە ئۇشرىبۇ فى قۇلۇبىھىمۇل ئىجلە بىكۇفرىھىم» دېدى. مانا ئىچكۈزۈلدى يەھۇدىيلارنىڭكى قەلبىگە توپاقنى. نېمىشقا؟ ئۇلارنىڭكى كاپىر بولغانلىق سەۋەبى بىلەن. دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە، «ۋە ئۇشرىبۇ فى قۇلۇبىھىمۇل ئىجلە» دەپ، ئەسلى ئىجىل دېگەن بۇ نېمە ئۇ؟ مۇزاپۇن ئىلەي. بۇ يەردە ئۇلارنىڭكى قەلبىگە توپاقنى ئىچكۈزۈلمەيدۇ. ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئۆلتۈرۈپ، ئۇنى يەپ ئانداق قىلىدىغان گەپ. بۇ يەردە ئۇلارنىڭكى قەلبىگە توپاقتىن ئىبارەت بولغان بۇ ئىلاھنىڭكى مەھەببىتىنى ئۇلارنىڭ قەلبىگە ئىچكۈزۈلدى دەيدۇ. يەنى يەھۇدىيلار شۇ پىرئۆننىڭكى، مىسىرلىقنىڭكى 300 يىل ئەتراپىدا مۇستەملىكە تۇرۇپ، مانا شۇ مىسىرلىقنىڭكى ئۆزى مانا توپاققا، كالىغا ئىبادەت قىلاتتى، خۇدايىمىز دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ شۇلار ئارىلىشىۋېرىپ، ئارىلىشىۋېرىپ، مانا بۇلارنىڭكى ئاشۇ توپاق، موزايغا ئىبادەت قىلىدىغان ئىشى يەھۇدىيلارنىڭكى قەلبىگىمۇ، ۋاي، خۇدا دېگەن مۇشتاق بولىدىكەن دەپ ئۇنى مېھىر-مۇھەببەت قىلىپ، مانا مۇشۇنداق قىلدى. قىلغاندىكىن بۇنى قەلبىگە ئىچكۈزۈلۈۋاتتى دەيدۇ. يەنى ئىچكۈزۈلگەن قېنىدا بار بۇ دەيدۇ. بۇنى چىقارماق ناھايىتى تەس دەيدۇ. تەس دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ مۇشرىك دېگەن گەپ. يەنى مۇشرىك بولۇپ كەتتى دېگەن گەپ. ئەمدى بۇ ئەسلى يەھۇدىيلارنىڭكى ئۆزى، ئەسلى تەۋھىد دىنىنىڭ ئۈستىدە ئىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن، مۇسا ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن. لېكىن ئاشۇ مۇستەملىكە بولۇپ تۇرۇش، 300-400 يىل ئاشۇ مۇستەملىكە تۇرۇش مىسىرلىقنىڭكى سەۋەبىدىن مۇستەملىكە قىلغان مىللەتنىڭكى دىنىي ئېتىقادى مۇستەملىكە بولغان مىللەتكە سىڭىپ كېتىدۇ. بۇ قانۇنىيەت. ھەر قانداق يەردە نېمە ئۇ؟ قانۇنىيەت. مانا دۇنيادا ھازىر مۇستەملىكە قىلىۋاتقان، بۇرۇن مۇستەملىكە قىلغان، مانا ئاشۇ ئافرىقا ۋە باشقا دۆلەتتە، جەنۇبىي ئامېرىكا قاتارلىق، مۇشۇ ئاۋسترالىيە قىتئاسىغا قاراپ باقايلى. ۋە ئۇنىڭدىن باشقا قىتئاغا قاراپ باقايلى. مۇستەملىكە قىلغان ئىنگلىز، پورتۇگال، مۇشۇ فرانسۇز ۋە ئۇنىڭدىن باشقا بۇ ھېلىقى ئىسپان دېگەن، ئاشۇ ئىسپان دېگەن، ئاشۇ ئىسپانىيەلىك دېگەن ئاشۇ مىللەتكە قاراپ باقساق، مانا شۇ يەرلىك مىللەتتە ئۆزىنىڭكى تىلىنى يوقىتىپ، شۇ مىللەتنىڭكى ئۆرپ-ئادەت تىلى ۋە ئۇنىڭدىن باشقا دىنىي ئېتىقادىغا چۈشۈپ كىرىپ كېتىشلىك، ئۇلارنىڭكى تەپەككۇر ھەممە نەرسە شۇ، ئاشۇلار نېمە دېگەن بولسا شۇ بويىچە قىلىقلىق. بۇ نېمە ئۇ؟ مۇشۇ جەھەتتە بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە دەيدۇ، كاپىرلار، بولۇپمۇ يەھۇدىيلارنىڭكى مۇشۇنداق بولۇشى مۇشۇ سەۋەبتىن بولغان دەيدۇ. شۇڭا ھازىرغا قەدەر بۇنىڭكى ئېتىقادىدا، ئەمما ئەسلى تەۋھىد دىنى بولسىمۇ، لېكىن ئۇنىڭ ئىچىدە شىرك جىق، كۇپۇر جىق، كاپىر بولدى. كۇپۇر جىق، شۇڭا دەۋاتىمىز. كۇپۇر بولغاندىن كېيىن ئىنجىل، تەۋرات دېگەن بىلەن ئىنجىل، نېمە ئۇ تەۋرات دەپ ئاشۇنداق قىلغان بىلەن ئۆزى مۇنداق قىلغان بىلەن ئەسلى كۇپۇر بۇلار. كۇپۇر بولۇپ، يەنى ئاللاغا ھاقارەت قىلىدىغان، ئاللاغا تانىدىغان، پەيغەمبەرگە ھاقارەت قىلىدىغان، مۇشۇ ئىنسانىيەتكە زىت بولغان ئىشنىڭ ھەممىسى شۇ قىلىدۇ. چۈنكى دۇنيادىكى پۈتۈن ئەسكىلىكنىڭكى، پۈتۈن يامانلىقنىڭكى، پۈتۈن ۋەيرانچىلىق ئاساس مەنبەيى يەھۇدىيدىن كېلىدۇ. ئەمدى ئاللا تائالا دېمەك، مۇشۇ يەردە ئەل ئىجلە دېدى. ئەسلى مۇزاپۇن ئىلەيھى ئىدى. بۇ يەردە ئەل ھۇب، يەنى ھۇببەل ئىجلى دېگەن مۇزاپ نېمە قىلىۋاتىدۇ بۇ يەردە چۈشۈرۈپ، ئۇنىڭكى ئورنىغا ئەل ئىجلىنى ئەكىرىپ، ھۇببە دېگەن مەپئۇل بولدى، زىبەر بولدى، ئەل ئىجلە دېگەن زىبەرنى ئۈچۈن كەلتۈردۇق دەيدۇ. وربما جر الذي أبقوا كما قد كان قبل حذف ما تقدم. لكن بشرط أن يكون ما حذف مماثلا لما عليه قد عطف. بەزى ۋاقىتتا مانا زىر قىلدىلار ئۇلار ئانداق بىر نېمەسى باقى قويدى. بىز ئەمدى يۇقىرىدا مانا مۇزاپنى چۈشۈرۈپ، مۇزاپۇن ئىلەيھنى ئۇنىڭ ئورنىغا قويىمىز دېدۇق. ئۇ چاغ قويغان ۋاقتىمىزدا مۇزاپنىڭكى ئېراب قانداق بولسا مۇزاپۇن ئىلەيھى، بۇرۇنقى زىر بولىدۇ، داۋاملىق دېگەن گەپ بولمايدۇ دېدۇق. ئەمدى مانا دەيدۇ، مانا باقى قويغان نەرسە. باقى قويغان نەرسە زىرچۇ ئوقۇدى. ئۇ باقى قويغان نەرسىمۇ مۇزاپۇن ئىلەي. مۇزاپۇن ئىلەينى زىر ئوقۇيدىغان ئىشمۇچۇ بار. ئاي، مۇزاپنى تاشلىۋاتقاندىن كېيىن. قانداقكى جەزمەن بولغان ئىدى بۇنىڭ ھەزىپنىڭكى ئالدىدا، ئانداق، قانداقكى بولغان ئىدى، ھەزىپ، بىر نېمەسىنى ھەزىپ قىلىشتىكى ئىلگىرى بولدى. ئىلگىرى بولغان ھەزىپ قىلىشتىكى ئالدىدا قانداقتى؟ مانا مۇزاپنى ئىزاپە قىلىشنىڭ ئالدىدا مۇزاپ ئىلەيھى زىر ئوقۇلىتى. زىر ئوقۇلغاندەك بۇ قېلىپ قالغان مۇزاپ ئىلەيھىنى يەنە ئاش چۈشۈرۈۋېتىپمۇ، ئۇ چاغنىڭ مۇزاپنى چۈشۈرۈۋېتىپمۇ، يەنە زىر ئوقۇلىدىغان مۇنداق بىر نېمە بار، ئىشلارچۇ بار. ئەرەبنىڭ تىلىدا مانا بۇنداق نېمىسى بار، ئىشچۇ بار دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ قانداق چاغدا بولىدۇ؟ ئۇنىڭ شەرتى بار. لېكىن شۇ شەرت بىلەن بولغايكى، ئانداق بىر ئەمەس، چۈشۈرۈلدى. چۈشۈرۈلگەن ئاشۇ مۇزاپ، چۈشۈرۈلگەن مۇزاپ ئوخشاش بولغاي، ئاندا مۇزاپىن ئىلەيھىگە مانا شۇ مۇزاپىن ئىلەيھىگە جەزمەن نېمە قىلىندى؟ يەنە بىر نەرسە ئەتىپ قىلىندى. يەنى يەنە بىر نەرسىنىڭ ئۆزىنى ئاشۇ چۈشۈرۈۋاتقان مۇزاپنىڭكى ئۆزىگە مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەتىپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانىڭكى مۇزاپىن ئىلەيھى شۇ پېتىم قويىمىز. مۇزاپىن ئىلەيھى زىر ئاتا نېمە قىلغان گەپ، ئوقۇلغان گەپ. ئوقۇلغاندىن كېيىن تۆۋەندىكى يەنە بىر مەتۇپۇن ئەلەيھى بولغان ئىسىمچۇ ئاشتاق بولىدۇ. مانا ئاشتاق بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ھېلىقى مۇزاپ ئىلەيھىنىڭكى ئىرابى نېمە ئوقۇلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زىر ئوقۇلىدۇ دەيدۇ. مەسىلەن، مۇنداق بىر شېئىرنى كەلتۈرۈپتۇ. أكل امرئ تحسبين امرأ ونار توقد في الليل نارا دەپتۇ. مۇشۇ يەردە، ئايا ئەر كىشىلەرنىڭكى ھەممىسىنى سەن گۇمان قىلامسەن، ئەمىر دەپ گۇمان قىلامسەن؟ دەپتۇ. ۋانارىن دېگەن، ۋانارىن دېگەن بۇنىڭكى مۇزاپ بولغان ۋە كۇللا دېگەن نېمە ئۇ يەردە مەھزۇپ. ۋە كۇللا نارىن دېگەن گەپ. ۋە ھەر ئوتنى مانا كېچىدە ئوت چىقىرىدۇ دەپ گۇمان قىلامسەن دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ۋە كۇللا نارىن دېگەن كۇللىنىڭكى مۇزاپنى ئايەتتە نېمە قىلدۇق؟ ئۇنى چۈشۈرۈۋەتتۇق. مۇزاپۇن ئىلەيھى بولغان لەيلىنى قالدۇردۇق. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەتۇپ بولغان ئاشۇ نېمە، كېيىنكى ۋادىكى كەلگەن ئاشۇ ھېلىقى مۇزاپۇن ئىلەي، يۇقىرىدىكى مانا ئاشۇ نېمىگە مۇزاپۇن ئىلەيگە ئەتىپ قىلىمىز. كۇللى ئىمرىئىن دېگەن ئىمرىئىنغا. ئىمرىئىنغا ئەتىپ قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئىمرىئىننىڭكى بېشىدا كۇل ئايەتى شۇ بار. مانا مۇشۇنداق شەرت تېپىلغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن زە، مۇنداق ئايرىق مىسالدىكىدەك ئۇنداق نېمە يوق. مۇشۇ شەرت تېپىلغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن زە شۇ مۇزاپنىڭكى ئۆزىنى چۈشۈرۈپ، مۇزاپۇن ئىلەيھىنىڭكى ئىرابى شۇ پېتىم زىر ھالەتتىچۇ بولىدۇ. دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ دەيدۇ. ويحذف الثاني فيبقى الأول كحاله إذا به يتصل بشرط عطف وإضافة إلى مثل الذي له حذفت الأول دەپتۇ. ۋە چۈشۈرۈلىدۇ ئىككىنچىسىنى. ئىككىنچىسى قالدى مۇزاپۇن ئىلەي. مۇزاپۇن ئىلەينى چۈشۈرۈلىدۇ. ئۇنىڭدىن كېيىن قويۇلىدۇ بىرىنچىنى. يەنى مۇزاپنى چۈشۈپ كېتىپ قويۇپ قويىمىز. مۇزاپۇن ئىلەي چۈشۈپ كېتىدۇ. مۇزاپۇن ئىلەي چۈشۈپ كېتىدۇ. ئۆز ھالىغا ئوخشاش قىلىپ قويىمىزكى، مانا ئاشۇ مۇزاپ ئۆز ھالى بىلەن قويىمىزكى، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ مۇزاپۇن ئىلەي چۈشمىگەن قاچانكى، مانا ئاشۇ، مانا ئىككىنچىسىگە تۇتاشسا نېمە ئەۋۋالقىسى. ئىككىنچىسىگە ئەۋۋالقى تۇتۇشۇپ، ئاشتا نېمە ئەتىپ قىلىپ ئاشتاچۇ قىلسا. مانا قانداق قىلىش شەرتى بىلەن، ئەتىپ قىلىشنىڭ شەرتى بىلەن ۋە ئىزاپ قىلىشنىڭ شەرتى بىلەن ئانداق بىر نېمەسىنى ئوخشىشىكى، ئۇنىڭغا ئىزاپ قىلىسەن بىرىنچىسىنى. سەن بىرىنچىسىنى ئىزاپ قىلغان نەرسىنى ئوخشىمۇ ئىككىنچىسى ئاشۇنداق مانا ئىزاپ قىلىپ ياكى ئۇنىڭ ئەتىپ قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھېلىقى مانا ئىككىنچىسى بولغان مۇزاپ ئىلەينى چۈشۈرۈۋېتىپ، مۇزاپچۇ قېلىپ قالغان ئىشچۇ بار. مۇزاپ قېلىپ قېلىش شەرتى، شۇ ئىككىنچى كەلگەن مۇزاپ، مۇزاپ ئىلەينى ئىككىنچى چۈشۈرۈۋاتتۇق يا. چۈشۈرۈۋاتقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچىنىڭكى ئورنىدا، بىرىنچىنىڭكىنى ئۇ يەردە چۈشۈرۈۋاتىمىز. ئىككىنچىسى مۇشۇنداق نېمە قىلىپ كەلگەن گەپ، ئاشۇنداق قوشۇلۇپچۇ كېلىدىغان گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن مۇزاپ ئىلەينى چۈشۈرۈپ، مۇزاپچۇ قېلىپ قالغان ئىشچۇ بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە زەمىننىڭ ئۈستىگە مەبنى، مەسىلەن، بەدۇ، غەيرۇ دېگەندە ئۇنداقچۇ دېمەيمىز. مەسىلەن، نېمە دەپتۇ؟ بىر مىسال. قەتەئ ئاللاھۇ يەدە ۋە رىجلە مەن قالەھا دەپتۇ بىر مىسالدا. مانا كەسسۇن ئاللا تائالا مانا قولنى ۋە بىر ئادەمنىڭ پۇتىنىكى دېدى ئۇ ئادەم دەپتۇ. ئەمدى بۇ يەردە قەتەئ ئاللاھۇ يەدە ئەسلى يەدە مەن قالەھا دېگەن گەپ. بۇ بۇ يەردە يەدنىڭكى تەھتىدىكى مانا، مۇزاپ ئىلەيھىغا مانا قانى چۈشۈرۈۋەتتۇق. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بىر ئەتىپ قىلىپ كەلدۇق، ئىزاپ قىلىپ. ۋە رىجلە دەپ. ۋە رىجلىدىن كېيىن ئۇنىڭكى مۇزاپ ئىلەيھ مەن قالىچۇ دەپ كەلدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىز رىجلىنىڭ ئۆزى نېمىگە؟ يەدىگە ئەتىپ قالىمىز. يەدىگە شۇنداق ئەتىپ قالغاندىن كېيىن، يەدە رىجلىنىڭ باراۋىرى كېلىدۇ. يەدىنىڭ تەھتىدىكى مەن قالا دېگەن، يەدىنىڭ تەھتىدىكى مەن قالا كېلىدۇ. ئۇ چاغ ئانى نېمە قىلدى؟ ئۇقتۇردى. ئۇقتۇرغان بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق ئىشچۇ بار دەيدۇ. بۇ ئەمدى ھازىرقى بىز يېڭىدىن ئوقۇۋاتقان ئەرەبنىڭكى كىتابلىرىدا گەپلىرىچۇ مۇشۇ بار ئەمدى. بۇرۇن بۇ ئانچە كۆرۈلمەيدۇ. ئەمما ھازىر، بۇچۇ بار. ئەمدى ما گەپنىڭ ئۆزى بۇرۇنقى ئوقۇلغان كىتابتىچۇ يوق. مانا مۇشۇ يەردە ئاشۇ يەدە دېگەن بىرىنچى، مانا ئىككىنچىسى بولغان، چۈشۈرۈۋاتتۇق، ئىككىنچىسى قالدى. مانا مەن قالە دېگەن مۇزاپ ئىلەيھى ئاۋۋالقىسى. مانا يەدىنى قىلىپ قويدۇق، ئۆز ھالىغا ئوخشاش قاچانكى ئۇ ئۇنىڭغا تۇتۇشۇپ، يەنى مۇزاپ ئىلەيھى يېقىنچۇ كېلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئەتىپ قىلىشنىڭ شەرتى بىلەن. ئانداق بىر ئەمەس، ئۇنىڭغا ئىزاپ قىلدىم. يەنى ئانىڭغا، يەنى ئاشۇ ئەتىپ قىلىشكە يەدىنىڭكى ئۆزى، رەجلىنىڭ ئۆزى ئانى ئەتىپ قىلدۇق، ئۇ چاغدا ئانى ئىزاپ قىلدۇق، ئىزاپ قىلىش يەدىنىڭ ئۆزى مېنى ئىزاپ ئوخشاش. ئاشۇ بولىدۇ. بولغاندىكى شۇ شەرتلەر ئاندىن كېيىن سەن يەدىنىڭكى مۇزاپىن ئىلەيھ بولغان نەرسە چۈشۈرۈۋالسىڭىزچۇ بولىدۇ. ئەگەر بۇنداق بىر شەرت تېپىلمىسا، ئۇ چاغ ئۆزىدە مەن قەتئىي نېمە بولمايدۇ، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ھە، بۇنداق گەپ ھازىر ئەرەب تىلىدا يېڭىدىن يېڭى چىققان گەپلەردە جىققۇ ئەمدى. فەزلە مۇزافىن شىبھى بىپېئلىن ما نەسەب مەپئۇلەن ئەۋ زەرپەن ئەجىز ۋەلەم يۇئەب. پەسلۇ يەمىنىن ۋەزتىرارەن ۋۇجىدا بىئەجنەبىيىن ئەۋ بىناتىن ئەۋ نىدا. مۇزاپنى ئايرىۋېتىشكە پېئىلغا ئوخشاش ئىدى. مۇزاپنى ئايرىۋېتىشكە پېئىلغا ئوخشايدىغان، مانا مۇزاپنى ئايرىۋېتىشكە، نېمە ئىدى؟ ئۇنى ئايرىۋېتىش كېيىن نەسب قىلدى ئۇ نېمىنى؟ مانا مۇزاپنى ئايرىۋېتىشكە بىر نېمەسى پېئىلغا ئوخشاشكى، نەسب قىلدى، ئۇ نەرسە مەپئۇل بولغان ھالەتتە يا زەرپ، نەسب قىلدى. نەسب قىلغان نەرسىنىڭكى پېئىلغا ئوخشىغان بىر مۇزاپنى ئايرىۋېتىشنى، مەپئۇل ياكى زەرپ بولغان ھالەتتە ئۇ ئوخشىغان نەرسە، ئۇ چاغدا نېمە قىلسا، ئۇنى دۇرۇس قىلغىن. مانا ئەجىز دېگەن، پەسىل دېگەن نەرسىنىڭكى نېمىسى ئۇ؟ مەپئۇلى. يەنى دۇرۇس قىل. مانا نەسب قىلىنغان مەپئۇلۇن بىھ يا زەرپ بولغان ھالەتتە نەسب قىلغان بىر پېئىل بار، پېئىلغا ئوخشايدىغان بىر ئىسىم باركەن، بىر مۇزاپ باركەن. شۇ مۇزاپنىڭكى ئۆزىنى مانا ئايرىۋاتساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇزاپ، مۇزاپ ئىلەيھىنى نېمە قىلىۋاتساڭ، مانا ئايرىۋاتساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. يەنى ئۇ نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. ئەمدى نەسب قىلىش مەپئۇل بوپتۇ يا زەرپ بوپتۇ. شۇ زەرپ بولغان، ئاشۇ بىر پېئىلغا ئوخشىغان بىر ئىسىم بار. ئۇ نېمە؟ ئىسىم پائىل. مانا ئىسىم پائىل يا ئىسىم مەپئۇل. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئەنە، ئۆزى بىر ئىسىمنى مەپئۇل قىپتۇ يا زەرپنىڭكى ئۆزىنى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق نەرسە مۇزاپ بوپتۇ. مۇزاپ بوپ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھىنىڭكى ئارىلىقىنى ئايرىۋاتساڭ، ئاشتاق نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. بۇ نېمە قىلغىن ئۇنى؟ دۇرۇس دېگىن دەيدۇ. مەسىلەن، نېمە دەپ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم، قتل أولادهم شركائهم» دەپتۇ. شۇنىڭغا ئوخشاش چىرايلىق كۆرسىتىلدى مۇشرىكلاردىن بولغان كۆپىنچىسىگە ئۆزىنىڭكى بالىلىرىنى ئۆلتۈرۈشنى ئۇلارنىڭكى، مانا ئۇلارنىڭكى بالىلىرىنى ئۆلتۈرۈشنى ئۇلارنىڭكى شېرىكىنىڭكى، مانا ئۇلارنىڭكى بالىلىرىنى ئۇلارنىڭكى شېرىكلىرىنىڭكى ئۆلتۈرۈشنى. مانا ئۇلارنىڭكى شېرىكلىرى ئۆزىنىڭكى بالىلىرىنى ئۆلتۈرگەنلىكىنى مۇشرىكلارغا نېمە قىلدى؟ ياخشى كۆرسەتتى. ياخشى كۆرسىتىش ئارقىلىق قانداق قىلدى؟ مۇشرىكلار ئەنە ئۆزىنىڭكى بالىلىرىنى ئۆلتۈرىدىغان بولدى. ۋاي، ئۆلتۈرسەك دېگەن نېمە؟ بىزنىڭ نومۇسىمىزنى نېمە قىلىدۇ؟ بولمىسا، ئۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئەگەر قىز بالا تۇغۇلۇپ قالسا، ئاپىرىپ مانا ئۇ بېسىپ، بۇ بېسىپ قالغاندىن كېيىن بىزنى قۇل قىلىپ، بىزنىڭ نومۇسىمىزنى ئالىپ كېتىپ، بىر ئادەمنى قالدى تەكتىدە يېتىپ خوتۇن بولۇپ، قۇل بولۇشتاق ئۇنىڭدىن ئۆلتۈرۈۋاتاي دەپ قىلغان گەپ. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ شۇ. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بالىلىرىمىزنى ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىلماسنىڭ ئۆزى، مانا تۇغماي مۇشۇنداق ئەبەدىل ئەبەد قىلىۋاتقان ئۆزى، چۈنكى بىز نېمىمىزنى قورسىقىمىز بەك بالالمايمىز. ئاچ قالىمىز دېگەن خاتا بىر چۈشەنچىگە ئاساس، چۈنكى ئاچ بېرىش ئوزۇق بېرىش ئاللانىڭ ئىشى. ئۇنداق بولغاندىن بۇنى چۈشەنمەي ئاشتاق قىلىدىغان ئىش بار، بۇمۇ شۇ. ئەمما ما يەردە كذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركائهم. ئەسلىدە قتل شركائهم أولادهم دەپ كېلىدىغان گەپ. مانا قتل دېگەن مۇزاپ، شۇرەكائى مۇزاپ ئىلەيھ، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى مانا أولادهم دېگەن نېمە بولدى؟ نەسب بولدى. چۈنكى أولادهم دېگەن بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە بولدى بۇ يەردە؟ مانا مەمۇل بولدى، مەنسۇب، قەتل دېگەن نېمىنىڭكى؟ مانا پېئىلغا ئوخشايدىغان مەسدەر. مەسدەرنىڭكى مەپئۇل بولدى. شۇ مەسدەرنىڭ مەپئۇل بولغان نەرسە، ئۇ مەسدەر ئۆزى مۇزاپ بولسا، مۇزاپۇن ئىلەيھى بولغان نەرسە بىلەن شۇ مەسدەرنىڭكى مەمۇل بولغان مەنسۇبنىڭكى ئۆزى ئوتتۇرىغا كىرىپ، مۇنداق ئايرىۋالسا نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. مانا قەتلۇ شۇرەكائىھىم ئەۋلادەھۇم دېيىش كېرەك. ئۇنداق دېمەي، قەتلۇ ئەۋلادەھۇم، يەنى مەپئۇل. ئانىڭ ئەۋلادەھۇم دېگەن، ئۇنى زىبەر ئوقۇش قەتل دېگەن مەسدەرنىڭكى مەمۇلى. مانا مۇشتاقچۇ بوپتۇ. مانا مۇشتاق بولسا ئايرىۋاتساق، ئۇ چاغدا ئۇنىچۇ دۇرۇسچۇ قىلغىن دەيدۇ ئەمدى. مۇشتاق ئىشمۇ بار ئەمدى. ولم يعب فصل يمين واضطرارا وجد بأجنبي أو بنعت أو نداء. ۋە ئەيىبلانمىدى. يەمىننى، يەمىننىڭكى ئايرىۋېتىشنى ئەيىبلانمىدى. يەنى مۇزاپ بىلەن مۇزاپۇن ئىلەينى ئوتتۇرىسىغا قەسەمدىن ئىبارەت بولغان بىر لەپزى كىرىپ، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى ئايرىۋېتىشنى ئەرەب تىلىدا ھېچقانداق بۇ خاتا ئىش دەپ، مانا ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى بىز تەنقىدلەپ، ئۇنداق بىر ئىش قىلغانچۇ يوق دەيدۇ. مەسىلەن، نېمە دەپ مەسىلەن، مانا غۇلامۇ ۋاللاھى زەيدىن دەيدىغان گەپ. ھازا غۇلامۇ ۋاللاھى زەيدىن. مانا بۇ غۇلام قەسەم ئاللاھى زەيد. يەنى زەيدنىڭ غۇلام. ئەسلى ھازا غۇلامۇ زەيدىن ۋاللاھى دېگەن گەپ. مانا غۇلام بىلەن زەيد مۇزاپۇن، مۇزاپ، مۇزاپ بىلەن يەنە قەسەم بولغان ۋاللاھ بىلەن ئايرىۋەتتى. مانا مۇشتاقچۇ ئۇنىچۇ ئەيىب بۇرمايمىز. ئەيىبلانمايدۇ، ئۇ دۇرۇس دەيدۇ. ۋە يەنە موھتاج بولغانلىق جەھىتىدىن تېپىلدى بۇنى مۇزاپ، مۇزاپۇن ئىلەينى ئايرىۋېتىشنى. بۇ تېپىلدى. ئەرەب شېئىرىدا ئۆزەمنىكى نېمە بىلەن، ئەجنەبىي بىلەن. ئەمدى مانا يۇقىرىدا قويماي، گەپنىڭ بىرسى، ھېلىقى مۇزاپ بولغان ئىسىمنىڭكى مەمۇلى بولدى. مانا بۇ يات ئەمەس. مانىدا ھېچقانداق مۇزاپ، مۇزاپ بىلەن ئالاقىدار يوق. يەنە بىر نەرسە كەلتۈرۈش ئارقىلىقلا، مانا مۇزاپ بىلەن مۇزاپۇن ئىلەيھىنى مۇشۇ شېئىردەك، ئۇ يەر، بۇ يەردەك، مۇشۇنداق يەر موھتاج بولۇپ قېلىپ، ئايرىۋالىدىغان نېمىلەر بار، ئىشلارچۇ بار. دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئۇ قاۋۇ، تەركۇ يەۋمەن نەپسىكە ۋە ھاۋاھا سەئا لەھا پىرادىھا دەپتۇ. ئەمدى بۇ يەردە تەركۇ نەپسىكە دېگەن گەپ ئەسلى. تەركۇ نەپسىكە دېگەن گەپ. سېنىڭكى نەپسىنى تەرك ئېتىشى دېگەن گەپ. ئەمدى سېنىڭ نەپسىڭ تەرك ئېتىشى دېمەي، ئەسلى ئاشتاق كېلىشى كېرەك. لېكىن تەركۇ بىلەن نەپسىنىڭكى ئوتتۇرىسى يەۋم كېلىپ قالدى. يەۋم كېلىپ قالغاندىن كېيىن بۇ زەرپ، يەنى ئەجنەبىي بىر نەرسە كېلىپ قالدى. كەلگەندىن كېيىن مۇشۇنداق ئايرىۋالىدىغان ئىشچۇ بار. ياكى بىر سۈپەت بىلەن. ياكى بىر سۈپەتتىن ئۇ چاغدا مۇزاپ، مۇزاپ بىلەن ئوتتۇرىسىنىڭكى ئۆزىنى مانا ئايرىۋالساق نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا دۇرۇسچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. سۈپەت. سۈپەتنىڭكى ئۆزى كېلىدۇ. مانا بۇنداق ئىشمۇ ناھايىتى نېمە ئۇ؟ جىق. بۇ شېئىرلاردا تېپىلىدىغان بىر ئىشكەن. شېئىرلارنىڭ ئۆزىدە. كەما خەتتەل كىتابۇ يەكۇپپۇ يەۋمەن يەھۇدىييىن يۇقارىبۇ ئەۋ يەزىدۇ دەپتۇ. مۇشۇ يەردە يەكۇپپۇ بىلەن بىكەپپىن يەۋمەن يەھۇدىييىن دەپتۇ، بىكەپپى. ئۇندا ئۇنى كەپ بىلەن يەھۇدىينىڭ ئوتتۇرىسى يەۋمەن دېگەن بىر زەرپ بۇ چاغدا ئايرىۋەتتى، ئەنە. بۇمۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، بىكەپپى يەۋمەن يەھۇدىييىن يۇقارىبۇ. يەھۇدىي يۇقارى بىلەن، يۇقارى سۈپەت. بۇنداق كەلدى، ئۇمۇ نېمە بولىدۇ؟ ئەجنەبىي، ئۇمۇچۇ بولىدۇ. دەيدۇ. بۇ ئەجنەبىي بولغان نەرسىنىڭ ئوتتۇرىسىنى بۇ يەردە نېمە قىلىش، ئۇنى چۈشۈرۈۋېتىش. ما يەردە ئەمدى سۈپەت بىلەن مۇزاپ، مۇزاپ بىلەن ئوتتۇرىسىغا بىر سۈپەت كېلىپ قالىدۇ. سۈپەت بىلەن ئاندىن كېيىن مۇزاپ، مۇزاپ بىلەن ئوتتۇرىسىدا ئايرىۋالىدىغان ئىشچۇ، ئۇمۇ بار. مەسىلەن، نەجەۋتۇ ۋەقەد بەلەل مارادىيە سەيپەھۇ مىنىبنى شەيخىل ئەباتىھى تالىبۇ دەپتۇ. ئەسلىدە مىنىبنى ئەبى تالىب شەيخىل ئاباتى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە مىن من ابن أبي طالب شيخ الأبابي دەپ، من ابن أبي طالب شيخ الأبابي دېيىش كېرەك. لېكىن شەيخىل ئابابى دېگەن ئانىڭ سۈپەت. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا، مانا ئىبنى ئەبى بىلەن تالىپ. ئىككىسىنىڭ ئوتتۇرىدا شەيخ دېگەن سۈپەت كېلىپ قالدى. مانا مۇنداق نېمە قىلىۋاتتى، ئۇ چاغنى ئايرىۋاتتى. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، نېمە بار؟ نىدا بىلەن ئايرىۋاتىدىغان مۇنداق بىر ئىشلارمۇچۇ بار. مەسىلەن، نېمە دەپ؟ وفاق كعب بجير منقذ لك من دەپتۇ. مۇشۇ ئادەم ئۈستۈن بولدى. ھەي، كەب دېگەن گەپ. پاق بىلەن پاقۇ بۇجەيرىن. بۇجەيرىنىڭكى ۋىپاقى. ۋىپاقۇ ئەسلى نېمە؟ بۇجەيرىن. بۇجەيرى دېگەن ئادەمنىڭ مۇۋاپىق كېلىشى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ۋىپاق بىلەن مۇزاپ بىلەن بۇجەيرىن ئىككىسىنىڭ ئوتتۇرىسى مانا كەبۇ دېگەن بۇ مۇنادا، نىدا. يا كەبۇ دېگەن گەپ. ئىككىسىنىڭ ئوتتۇرىسى مۇشۇنداق نېمە قالدى، يەنى كېلىپ قالدى. بۇ نېمە ئۇ ئەرەب تىلىدا؟ بۇ دۇرۇس. بۇنداق كەلسە نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن. بۇنىچۇ ئوقۇپ قويۇڭ. يەنى يۇقىرىقى قائىدىگە ئاساسەن، مۇزاپ، مۇزاپ بىلەن داۋاملىق چىپىشىپ كەلمەيدىغان ئىش بار. بەزىدە مانا ھازىر مانا دېگەندەك، ئۇچان نېمە بولىدۇ، يەنى، ئامىل، مۇزاپ، ئىسىم پائىل، نېمە، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل بولسا، ئاشۇنداق مەمۇل بولسا، ئۇنى ئايرىۋاتىدىغانچۇ ئىش بار. ياكى قەسەم كېلىدۇ، ياكى مۇزەر، ئېھتىياج يا سۈپەت كېلىپ، ياكى ئۇچان ئۆزىدە، ئەجنەبىي ياكى بىر نىدا بولۇپ، ئاشۇنداق كېلىپ قالغان ئىشچۇ بار. بۇنىچۇ ئوقۇپ قويۇڭ. ئىككىلىسى داۋاملىق چىپلىشىپ كېلىدىغان ئىشمىچۇ؟ يوق. بەزىدە ئاشۇنداق مۇزاپ چۈشۈپ كېتىدۇ، بەزى مۇزاپ ئىلەي چۈشۈپ كېتىدۇ. مۇزاپ ئىلەي، مۇزاپ چۈشۈپ كەتكەن مۇزاپ ئىلەي ئانىڭ ئورنىدا تۇرىدۇ ياكى بولمايدۇ مۇزاپ ئىلەي. يەنى شۇ پېتى، ياكى مۇزاپ چۈشۈپ كەتكەن مۇزاپ ئىلەي قېلىپ قالغان، شۇ پېتى مۇزاپ ئىلەي تۇرىدىغان ئىشمىچۇ بار. يەنى مۇشۇنداق ئىشچۇ بار دەيدۇ. ئەمدى بۇنى ئەمدى مۇنداق قائىدىنىڭكى ئۆزى باشقا كىتابلاردىچۇ يوق. مېنىڭ بار كىتابتا تەپسىلىيچۇ بار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.